خنجر به سنڀالي ڪير ڀلا؟ هي منهنجي خون جو تقدس ٿيو، جلاد لا مجبوري آ، جي جيون تو ۾ سنڌ نه آ، پو منهنجي توکان دوري آ. اڄوڪي هن پروگرام جي صدارت ڪندڙ اسان جو پيارو پرين سائين روشن ڦرڙو صاحب، اسان جو محبوب امير علي ٿيٻو صاحب، انور خاصخيلي، رميش رشيد ڏيٿو ۽ ٻيا جيڪي دوست آهن سڀني کي حق موجود ۽ اسان جي شهيد دوست جو فرزند ڪامران اڄ ايس يو پيء پنهنجي شهيدن کي ياد ڪري هڪڙي نئين روايت نئين تاريخ جوڙي آهي ته شهيد قومن جا اثاثو هوندا آهن، انهن جون قربانيون، انهن جون محنتون، انهن جون محبتون.